بسم الله على بركة الله. نحاولوا في هذا الفيديو هذا نديروا تصحيح الدورة الاستدراكية ديال 2011 بالنسبة للناس ديال العلوم الرياضية ألف وباء، ولكن هنا الترجمة بالفرنسي. كما تنقول لكم دائما، هنا مازال ما بداش المسلك الدولي، يعني مازال ما كانش الرياضيات بالفرنسية. هذا فقط اجتهادات ديال شي ناس الله يجازيهم بخير داروا لنا الترجمة باللغة الفرنسية. دونك نحاولوا نجاوبوا على هذا التمرين هذا بالنسبة للناس اللي كيقراو دابا باك دولي. صافي. دونك اكزرسيس بروميير اكزرسيس هو ليكزرسيس ديال لي ستركتور الجبريك. عطاونا هنا واحد لانترفال 0 1 اوفير. اوكي، دونك 0 1 اوفير نكتبو هنايا دائما يبقى اون فاس ديالي، بحال هاد لي دوني هادو تيكونوا مهمين بزاف. اذا اون بوز هادي واحد لا لوا اكس ايطوال ايكغيك ايكال اكس ايكغيك سور اكس ايكغيك بلس 1 موان اكس فاكتور 1 موان ايكغيك. قالوا لنا هنا مونطري كو ايطوال ايت اون لوا دو كومبوزيسيون انترن. يعني شنو معناتها اون لوا دو كومبوزيسيون انترن؟ شنو خاصني نمونطري؟ شنو معناتها؟ خاصني نمونطري مهما يكون كيلكو سوا اكس ايكغيك appartient à x fois i. صافي. x étoile y ستكون appartient à i. إلا تفيريفيات هذه كنقول بأن étoile est une loi de composition interne dans l'ensemble i. l'ensemble ديالنا هنا هو l'intervalle 0 1. Donc au départ je dois fixer deux éléments x et y dans l'intervalle i, soit x, y, deux éléments, soit x et y, deux éléments de i. Deux éléments de i, ça fait. Et on a l'intervalle ouvert 0, 1. On a. خاصني نشوف دابا x étoile y واش appartient l'intervalle 0, 1. Donc je dois encadrer x, y sur x, y plus 1 moins x facteur 1. On aura 1 moins y. D'accord? Donc on a x compris entre 0, 1 et y aussi compris entre 0, 1. Donc moins x compris entre moins 1 et 0 et moins y entre moins 1 et 0. Ça fait? غنحاول encadrer هاد الشيء هذا. Alors 1 moins x ça fait غنزيد هنا 1 donc غتعطينا هنا بعدا لنا multiplié par un nombre négatif, donc l'inégalité كتبدل. صافي نفس الشيء هنايا ومن بعد غنزيد 1 دونك كتبقى لي هنا 0 1 et 0 1 moins y inférieur strictement à 0. C'est-à-dire que 1 moins x facteur 1 moins y. Donc on a جوج ديال لي نومبر inférieur هنا 1. Je m'excuse هنا كاين ال 1 حيتاش كنزيدو هنا 1 1. Donc produit ديال دو نومبر inférieur à 1 حتى كيكون inférieur à 1 ou supérieur strictement à 0. اوكي. زيادة على هذا الشيء هذا عاوتاني شنو عندنا؟ puisque x fois y, donc puisque x fois y supérieur strictement à 0, car x supérieur strictement à 0 et y supérieur strictement à 0. Ça fait? On a x ou y appartient à l'intervalle i, ou l'intervalle i راهو 0 1 ouvert. Donc x supérieur strictement à 0, y supérieur strictement à 0. Le produit est supérieur strictement à 0. Alors,
Donc x supérieur strictement à 0 et 1 moins x facteur 1 moins y plus xy supérieur بحال غنزيدو هنا xy صافي بحال غنزيدو هنا xy دونك غتكون supérieur strictement من xy صافي عندنا 1 moins x facteur 1 moins y راه supérieur strictement 0 دونك الا زدنا هنا xy غنزيدوها حتى هنايا صافي مزيان دونك شنو عندنا صافي دونك كيما قلنا عندنا x y supérieur strictement 0 car x supérieur strictement 0 et y supérieur strictement alors دونك هنا نديرو alors هنا بحال كنضيفو x y في لي دو كوتي هنايا غير في هادو بلا ما نحتاج هذا دونك لانفيرس غتجينا هنا 1 moins x 1 sur 1 moins x facteur 1 moins y plus xy est inférieur à 1 sur xy. Ça fait xy كي داير بوزيتيف دونك غنضرب لي دو كوتي هادشي هذا كي داير راه موجب صافي هادشي هذا راه بوزيتيف هادشي هذا راه بوزيتيف علاش راه عندنا هنا xy راه بوزيتيف ها هي هذا راه بوزيتيف وهذا بوزيتيف دونك خلينا نبينوها حتى من بعد دونك غنملتيبليي باغ xy غتجينا هنا xy راه موجب دونك لي كوتي ديال لينيغاليتي ما غتبدلش دونك غتجيني هنا xy sur 1 moins x facteur 1 moins y plus xy est inférieur à xy sur xy donc xy sur 1 moins x facteur 1 moins y plus xy وشنو هي xy sur xy هي 1 صافي alors autrement dit ها حنا بينا الاولى مونطرينا الاولى ها هو xy مونطريناه بان انفيريور ستريكتومون 1 دونك جو دوا مونطري كو هذا النيتر سيكون سوبيريور ستريكتومون 0 شنو عندنا on a xy supérieur strictement à 0 car x supérieur strictement à 0 et y supérieur strictement à 0 et شنو عندنا 1 moins x كي داير 1 moins x facteur 1 moins y supérieur strictement à 0 et 1 moins x facteur 1 moins y supérieur strictement à 0 donc شنو عندي هنا xy plus 1 moins x facteur 1 moins y sera supérieur strictement à 0 alors 1 sur 1 moins x facteur 1 moins y plus xy إلا كان عندي هذا راه supérieur strictement à 0 alors حتى l'inverse ديالو غيكون supérieur strictement à 0 donc xy كي داير راه بوزيتيف xy راه بوزيتيف راه فوالا ها هو xy بوزيتيف دونك واخا نملتيبليو في xy غيبقى هادشي كله بوزيتيف دونك xy sur 1 moins x facteur 1 moins y plus xy غيكون supérieur strictement à 0 دونك هادي مثلا نسميوها 1 هادي 2 à partir de 1 et 2 on peut dire que
Ou là, on peut conclure que xy sur 1 moins x facteur 1 moins y plus xy compris entre 0 et 1. صافي. وشنو هي هذه؟ هذه هي x étoile y. Cela revient à dire que x étoile y compris entre 0 et 1. Donc x étoile y appartient à l'intervalle i, les voies 0, 1, ouvert. Conclusion. Étoile est une loi de composition interne dans I. Ça fait est une loi de composition interne dans I. Deuxième la question الثانية. المطلوب عندنا في la question الثانية هو قالوا لنا montrer que la loi est commutative et associative. Ça fait B. Montrer que la loi étoile est commutative, commutative et associative. Ça va? Donc la commutativité c'est là, شنو خصني نبين بأن x étoile y égale y étoile x. Quel que soit x, y appartient à l'intervalle i بطبيعة الحال. Donc غنفيكسي واحد جوج des éléments. هنا بعدا la commutativité. Soit x appartient à i et y appartient à i. On a x étoile y égale xy sur xy plus 1 moins x facteur 1 moins y. هنا اش كنعرفوا على البرودوي راه كوميتاتيف صافي. برودوي كوميتاتيف دون ار كامل. دونك ممكن نولي نكتبها هي y x sur y x بلس حتى هنا عندنا البرودوي. دونك ممكن ندير لا كوميتاتيفيتي هنايا حيتاش البرودوي كوميتاتيف. دونك 1 moins y فاكتور 1 moins x. هادشي هذا اش كيساوي هي y étoile x. Donc étoile est une loi moyenne et commutative مباشرة et commutative dans I. Ça fait راه commutative dans I. خصني نمشي عاوتاني نبين l'associativité. دونك في l'associativité شنو خصني نبين؟ خصني نبين بأن x étoile y étoile z égale x étoile y tout étoile z. دونك غناخد واحد 3 لي زيليمون نفيكسيهم ومن بعد غنمشي نحسب كل وحده ونلقاو من بعد متساويين. هنا l'associativité. Ok. Soit x, y et z
trois éléments de I. Alors, on a X étoile Y étoile Z. دونك غتكون هي رجع لا لوا ديالي غنابليكي لا لوا. دونك غير نكتب هنا لا لوا هنا قدامي باش تقدر تتبع. دونك كنقولوا اكس ايطوال ايكغيك هي اكس ايكغيك على اكس ايكغيك بلس ان موان اكس فاكتور ان موان ايكغيك. اوكي. اذا دابا انا عندي هنا اكس ايطوال ايكغيك ايطوال زد. دونك اش غتكون هي اكس فوا دونك بحال فوا ايكغيك ايطوال زد. صافي. شكون كيلعب هنا الدور ديال ايكغيك هنا هو هذا ايكغيك ايطوال زد. نفس الحاجه هنا هي اكس ايكغيك ايطوال زد بلس ان موان اكس فاكتور ان موان. شكون كيلعب هنا الدور ديال ايكغيك؟ اللي كيلعب هنا الدور ديال ايكغيك هي ايكغيك ايطوال زد. ايكغيك ايطوال زد. دونك ايكال عاوتاني كل حاجه غنديرو لها نفس العمليه. صافي. دونك هي اكس ايكغيك ايطوال زد ايكغيك ايطوال زد ايكغيك ايطوال زد. دونك غتكون هي ايكغيك زد على ايكغيك زد بلس ان موان ايكغيك فاكتور ان موان زد. نحاول ندير هنا فراكسيون. دونك غتكون هنايا هي ايكغيك زد سور ايكغيك زد بلس ان موان ايكغيك فاكتور ان موان زد على اكس. عاود هذا ايكغيك ايطوال زد غتكون هي ايكغيك زد على ايكغيك زد على ايكغيك زد بلس ان موان ايكغيك فاكتور ان موان زد بلس هاد ان موان اكس غتبقى ان موان اكس فاكتور ان موان هاد ايكغيك ايطوال زد عاوتاني حتى هي غنديرو لها نفس الحاجه. غنحاول غتجيني هنا هي ايكغيك زد على ايكغيك زد بلس ان موان ايكغيك فاكتور ان موان زد. صافي. بون غنحاولو هنا بحال غنديرو هنا المهم توحيد ديال المقام وهادي. دونك غتولي تجينا بعدا هنايا في لو نيميراتور هو اكس اكس ايكغيك زد اكس فوا ايكغيك فوا زد على ايكغيك زد بلس ان موان ايكغيك ان موان ايكغيك فاكتور ان موان زد. صافي. هنا عاود اش غيكون غتكون اكس ايكغيك زد. هنا خصنا غير ردو البال في الكالكول وصافي حيتاش فريمون هادشي هذا اكس ايكغيك زد اكس ايكغيك زد على سور ايكغيك زد. هادي دابا اللي كنحسب ايكغيك زد بلس ان موان ايكغيك فاكتور ان موان زد بلس ان موان اكس. هنا غنحاول نوحد هاد المقام هذا كامل باش نحيدو عليا. صافي. غنحاول نوحد هاد المقام هذا كامل. اذا شنو غتجيني غنحاول نوحد هنا غنضرب هادي في واحد غيولي يجيني هنا ايكغيك زد بلس ان موان ايكغيك. صافي. بلس ان موان ايكغيك فاكتور ان موان زد موان هاد ايكغيك زد على ايكغيك زد
plus 1 moins y, 1 moins z. Donc, هادو هنا. Donc, غندير une simplification بهاد yz plus 1 moins yz غتمشي وغيبقى لي هنايا x yz, ok, x yz sur x yz plus 1 moins x facteur 1 moins y لا facteur ماشي 1. دونك هنا غتجيني yz moins yz مشات غتبقى لي هنا 1 moins y facteur 1 moins z. صافي احنا حسبنا x étoile y étoile z. عاوتاني غنمشي نحسب x étoile y étoile z. دونك بنفس الطريقة غنحسبو. دونك هي x étoile y z على x étoile y to z plus 1 moins x étoile y facteur 1 moins z. دونك بلا ما نعاود هادشي هذا كامل بلا ميم ميثود غنلقاو في التالي هي x yz اوكي x yz على sur x yz plus 1 moins x facteur 1 moins y facteur 1 moins z. Donc on remarque que x étoile y étoile z égale x étoile y étoile z. Alors, étoile est une loi, est associative dans I. صافي هادي غتعاودو غتحسبوها بنفس الطريقه ديال هادي كيما خدمنا هادي هنايا غتعاود تحسبها هادي وغتلقاهم راهم متساويين. صافي دونك احنا بينا لاسوسياتيفيتي احنا بينا لا كوميتاتيفيتي. دونك كنكونو جاوبنا على السؤال بي. دونك لا تروازيام كيسيون هي عندنا ليليمون نوتر. اوكي قالوا لنا هنا مونطري كو et étoile admet un élément neutre que l'on déterminera. مزيان. كتبوا بعدا لا كيسيون هنايا سي montrer que ensemble I étoile admet un élément neutre que l'on déterminera. Ok. Donc شنو المقصود بالélément neutre؟ غنقول soit E l'élément neutre de étoile de la loi étoile dans quel ensemble? Dans l'ensemble I. Alors il a qu'un E هو l'élément neutre. Alors شنو تيكون عندي x étoile E égale E étoile x égale à x. صافي نمشيو من واحد ليغاليتي مثلا نمشيو من x étoile E كيساوي x ونقلبوا على E. صافي دونك x étoile E اش غتكون؟
x étoile e غتكون هنايا هي غنابليكيو هادي دونك غتكون هي x e sur x e plus 1 moins x facteur 1 moins e دونك غتكون هي x e sur x e plus 1 moins x facteur 1 moins e égale x. Ok. هادشي هذا دائما quel que soit x appartient à i. Quel que soit x appartient à i. صافي. انا دونك ممكن نسامبليفي باكس علاش حيتاش اكس كي داير اكس فين كاين اكس ابارتيان اي هادشي علاش درناه باش تفهموا علاش حيتاش سينو ما يمكنش تسامبليفي ممكن اكس يساوي زيرو دونك هنا مادام اكس كاين في اي كي شنو هو l'intervalle 0 1 ouvert 0 1 ouvert donc x sera supérieur strictement à 0 donc je peux simplifier par x وشنو غيبقى لي هنا في التالي غتبقى لي هنا او غير هنا اللي غنسامبليفي غتبقى لي هنا او على اكس او بلس 1 موان اكس فاكتور 1 موان او égal à 1. هادشي toujours quel que soit x appartient à i. Donc quel que soit x appartient à i. Donc كنقلب انا على e غتكون عندي e égal هادي غترجع لهنايا دونك غتولي هي x e plus 1 moins x facteur 1 moins e. Cela équivaut quel que soit x appartient à i. مثلا غنجيب هادي اللي هنايا غتولي عندي هنا x e ولا مثلا نجيب كلشي لهنا دونك غتكون e moins x e moins 1 moins x facteur 1 moins e يبقى égal à 0. Donc quel que soit x appartient à i هنا غنديرو factorisation par e غتبقى لنا هنا 1 moins x moins 1 moins x facteur 1 moins e égale 0 0 جانا هنايا quel que soit x appartient à i عاود غندير factorisation par 1 moins x facteur إذا اش غيبقى لي هنا e moins 1 moins e égale à 0 ok donc x كي داير x راه inférieur x appartient لين l'intervalle 0 1 donc x كي داير راه inférieur strictement à 1 هذا دونك هذا différent de 0 ممكن سامبليفي بيه واش غيبقى لي غتبقى لي e moins 1 moins e égale à 0 donc e moins 1 plus e égale à 0 donc 2e égale à 1 donc كتولي عندي هنايا e égale à 1 demi صافي وراه 1 demi راه appartient à l'intervalle 0 1 ouvert alors l'élément neutre de I étoile est 1 demi صافي هذا هو l'élément neutre ديالنا كالكولو صافي غير خصك ترد البال انا ملي كدير الكالكول من بعد ندوزو لا كيسيون اللي جايه من بعد قالوا لنا montrer que E étoile est un groupe commutatif
Donc, allez, deuxième question. Montrer que I muni de la loi étoile est un groupe commutatif. اذا باش يكون كوميتاتيف خص لا لوا تكون كوميتاتيف. حنا سبق لينا بينا هنا راها كوميتاتيف صافي. ها هي لا كوميتاتيفيتي دو لا لوا صافي. حنا بينا لا لوا كوميتاتيف. باش يكون جروب خص تكون راها لوا دو كومبوزيسيون. هاد ايطوال تكون لوا دو كومبوزيسيون انترن راحنا بيناها صافي. خصها تكون اسوسياتيف حتى هي بيناها. خصها يكون عندها ليليمون نوتر ها هو بينا اللي هو ان دومي. دونك شنو مازال خاص؟ مازال خصنا نبينو نحددو لو سيميتري ديال شاك اليمون في اي صافي. نحددو سيميتري ديالو. دونك il nous reste on a ولا المهم التالي ونديرو كونكلوزيون صافي. دونك مازال خصني نحدد غير لو سيميتري ديال لا لوا ديالنا. soit X, un élément appartient à I. Ça fait. Et exprime le symétrie de X dans I. Ça fait متفقين. بطبيعة الحال لا لوا ديالنا هي ايطوال باش ما تمشيش لشي لوا وحده اخرى. دونك شنو خاصني نحدد هاد اكس بريم؟ الوغ شنو عندنا؟ اكس ايطوال اكس بريم ايكال اكس بريم ايطوال اكس ايكال ليليمون نوتر ديالنا اللي هو ان دومي صافي. ايكال ليليمون نوتر هو ان دومي. دونك شنو غنمشيو عاوتاني؟ غنمشيو بواحد لينيغاليتي هنا ونقلبو على اكس بريم كيما مشينا هنا قلبنا على او. دونك مثلا غتجينا اكس ايطوال اكس بريم غنستخدم فيها هاد لا لوا هادي. دونك غتجينا هنا اكس بريم سور اكس بريم بلس 1 موان اكس بريم كيتيكال ان دومي دابا. دونك عندي هنا اكس هادشي يكافئ. دونك x prime sur x prime plus 1 moins x facteur 1 moins x prime égale 1 demi. Donc 2x prime égale x prime plus 1 moins x facteur 1 moins x prime. Donc, x, là c'est x prime, donc 2x prime moins égale, donc il y a x prime plus 1 fois 1 c'est 1 moins x prime, ça fait moins x prime, moins x plus x prime. Il vaut que 2x x prime égale x prime plus x prime. Donc il y a 2x x prime plus 1 moins x prime moins x. Ok. دونك هنايا غتبقى لنا 1 موان اكس بريم سامبليفي هنا بدوز ولا كنزيدو هنا في لي دو كوتي لو سيميتري ديال هذا. دونك كندير هي كنزيد هنا موان 2 اكس بريم وهنا 2 موان 2 اكس بريم كيمشيو كتبقى لنا هنا موان 1 موان اكس بريم موان اكس ايكال ا زيرو. حنا علاش كنقلبو على اكس بريم؟ دونك اكس بريم غتكون كتساوي هي 1 موان اكس. ولكن خصني نشوف واش هذا
هاد x prime appartient l'intervalle ديالنا. شنو عندنا؟ on a x appartient à i. Ça fait appartient à i. Donc x sera compris entre 0 et 1. Moins x sera compris entre h entre moins 1 0. Donc غنزيد 1 في les trois côtés غتجيني هنا 1 moins x compris entre 0 et 1. D'où 1 moins x appartient à l'intervalle i. Ainsi, ou شنو هي 1 moins x هي x' appartient à l'intervalle i. Conclusion, quel que soit x appartient à i, il existe x' appartient à i tel que x égale étoile x' étoile x égale 1 demi. Donc chaque élément a la symétrie dialo et puisque étoile est associative et commutative, étoile est une loi de composition, loi de composition interne dans I, ça fait associative et commutative, et admet un élément neutre, dans I, l'élément neutre ديالنا هو 1 demi, ça fait. Alors, عندنا I minu de la loi étoile est un groupe commutatif. Ça fait, est un groupe commutatif. Donc, من بعد غندوزو للدوزيام كيسيون ولا لا troisième partie. شنو عندنا هنا؟ on considère l'ensemble, les deux ensembles عندنا h et k. دونك اول حاجه نكتبوا بعدا غير لونسومبل اش حيتاش لونسومبل كا غنحتاجو هنا في التالي. دونك غنمشي غير لونسومبل اش بعدا. لونسومبل اش هو 2 à la puissance n avec n appartient à z. Ça fait A, question A, montrer que H est un sous-groupe de montrer que H est un sous-groupe de R étoile plus muni de la loi de la multiplication. Donc, باش يكون sous-groupe, H باش يكون sous-groupe خصو يكون différent de l'ensemble vide. D'accord? Différent de l'ensemble vide, هذه أول حاجة. ثاني حاجة غناخدو جوج لي زيليمون ديال H غنشوفو واش X في Y مثلا جوج لي زيليمون X و Y واش X في Y موان 1 غيكونوا ابارتيان ل H بحيث Y موان 1 هاد Y موان 1 هو لانفيرس ديال Y ولا إلا بغيتي تقول لو سيميتري ديال Y فين؟ في هاد لونسومبل هذا. دونك أول حاجة سوا H ولا شنو عندنا؟ on a quel que soit n appartient à Z ولا
On a 2 à la puissance 2 à la puissance n. Ça appartient à R plus étoile. Ça fait. Donc, H عندنا راه différent de l'ensemble vide. هذه أول حاجة. مازال حنا راه هذا راه différent de l'ensemble vide. من بعد اش غندير؟ soit X appartient à H, Y et Y appartient à H. Donc, il a qu'un X appartient à H et Y appartient à H. Alors, il existe M appartient à Z tel que Y égale 2 à la puissance n. Ou il existe n appartient à z tel que, on a donc dire هذا سميه x tel que y égale 2 à la puissance n. صافي حيتاش كاع لي زيليمون ديال h يتكتبوا على هذا الشكل هذا. صافي بحيث هذا اللي هنا في لا بويسونس راه ابارتيان لزد. شنو غنمشي نحسب؟ غنمشي نحسب x fois y moins 1. اوكي x fois y moins 1. شنو هي x شحال هي x؟ هي 2 à la puissance m fois y شنو هي 2 à la puissance n. Donc fois 2 à la puissance n moins 1 égale هي 2 à la puissance n fois 2 puissance moins n اللي هي 2 à la puissance m moins n. Puisque m appartient à z et n appartient à z, alors m moins n appartient à z. علاش هذا z راه حتى هو هذا est un groupe. صافي donc m moins n هاد la loi moins راه est une loi de composition interne z, donc m moins n حتى هي appartient à z. On pose mn مثلا on pose L égale m moins n وراه هادشي appartient à z. alors شنو غتولي عندي هنا x fois y moins 1 شنو كتساوي؟ هي 2 à la puissance L avec L appartient à z. و لي زيليمون اللي كيتكتبوا على هاد الشكل هذا هما لي زيليمون ديال h. صافي 2 à la puissance un entier avec هاد l'entier هذا appartient à z هو هذا. صافي donc x fois y moins 1 appartient à h, d'où h est un sous-groupe de R 3 plus minus de la loi la multiplication. Donc la question B, ça va? La question B, on considère l'application phi de h vers i tel que pour tout x, phi de x égale 1 sur 1 plus x. Ça fait montrer que phi est un homomorphisme de h muni de la loi de la multiplication vers i muni de la loi étoile. Ça fait اما تنقولوا اومومورفيزم ولا كاين حتى مورفيزم راه نفس الحاجه. صافي شنو معناتها؟ يعني شنو خصنا نمونطري؟ خصنا نمونطري هنايا هذا المعنى ديال المورفيزم. خصنا نمونطري بان في دونك اكس فين كاينين في اش شنو هي لا لوا ديالو؟ هي لا ملتيبليكاسيون. خصنا نمونطري بلي اكس فوا y ايكال في دو اكس ايطوال في دو y. صافي هادشي اللي خصنا نمونطري. غتبدا من وحده ونصدقو في الاخرى. دونك غناخد واحد جوج لي زيليمون في اش سوا
soit xy. Donc, on a soit xy appartient à h, deux éléments de h. On a phi de x étoile phi de y. شنو هي phi de x؟ phi de x هي 1 sur 1 plus x étoile 1 sur 1 plus y égal. دونك غنرجع هنا لا لوا ديالي الاولى. الا كانت عندي x étoile y فانا كندير x fois y sur x fois y plus 1 moins x facteur 1 moins y. دابا ها اللي كيلعب لي انا هنا الدور ديال x qui joue le rôle de x. Ici c'est 1 sur 1 plus x et qui joue le rôle de y, c'est 1 sur 1 plus y. Donc je dois appliquer cette loi pour 1 sur 1 plus x étoile 1 sur 1 plus y. Donc c'est 1 sur 1 plus x fois 1 sur 1 plus y sur 1 sur 1 plus x fois 1 sur 1 plus y, d'accord, plus 1 moins 1 sur 1 plus x fois 1 moins 1 sur 1 plus y. اوكي بقى لنا هنا الحساب وصافي. دونك هادي غتعطيك هي 1 sur 1 plus x facteur 1 plus y. وهذه نفس الحاجة 1 sur 1 plus x facteur 1 plus y plus أنا غندير توحيد. دونك غتجينا هنا 1 plus x moins 1 صافي sur 1 plus x facteur عاوتاني نفس الحاجة أنا غتجينا هنا 1 plus y moins 1 plus 1 donc غتكون عندي هنا 1 sur 1 plus x facteur 1 plus y sur 1 1 plus x facteur 1 plus y. هنا غتمشي 1 غتبقاني هنا x plus x هنا غتبقى y donc x y sur 1 plus x facteur 1 plus y. غنسامبليفيو بهاد 1 plus x facteur 1 plus y وغتبقى لينا هنا في التالي 1 sur 1 plus xy. وشنو هي 1 plus 1 sur 1 plus y هي بحال الا قلتي phi de xy égal phi de xy حيتاش phi de x الا كانت هنا x درنا x phi de xy غتكون هنا xy هنا xy صافي. Donc quel que soit xy appartient à h étoile h, phi de xy égale phi de x étoile phi de y, d'où phi est un homomorphisme, est un homomorphisme, est un homomorphisme de h vers I muni de la loi étoile. هذه question B. غنشوفو la dernière question شنو قالوا لنا فيها. Dernière question قال لنا on déduire que K est un sous-groupe de E étoile. غنمشي نتسوى على l'ensemble K ديالنا C. L'ensemble K هو 1 sur 1 plus 2 à la puissance n avec n appartient à Z.
Ok. Donc la question montrait que K est un sous-groupe. On déduire, gars, on déduire. Ça fait, on déduire. Donc, en déduire, je dois utiliser شي حاجة داز صافي غنستعملو شي حوايج دازو هنايا ولاحظ بون هنا من ديبار إلا لاحظتو شوفو هنايا لونسومبل ديال 1 sur 1 plus 2 à la puissance 1 يعني بحال إلا خديت هاد الإكس هذا هو 2 à la puissance 1 يعني عندي هذا عنده علاقة بهاد الشي هذا صافي بحال إلا خديت هنا 2 à la puissance 1 وفين كاين عاوتاني هاد 2 à la puissance 1 فين كاينة هي لونسومبل اش ديالنا صافي اذا بحال الاكسات دابا ديالي هما ديال هاد لونسومبل هذا الصور وبالتالي المهم خلينا نكتبوا هذا السؤال ون ديسكوتو في هذا الموضوع اون ديدوير كو K est un sous-groupe de I étoile. دونك هنا كيما قلنا دابا لاحظوا غير باش تشوفوا لا غولاسيون شنو العلاقه مادام ديدوير دونك ضروري خصك تخدم شي حاجه داز الحوايج اللي داز هادي ابليكاس هذا ايت ان نومومورفيزم دو او دو اش فيغ اي ولكن اش جاب كا لهاد الشيء هذا علاش كا غيكون سو جروب لاحظ هنايا شنو هما لي زيليمون ديال كا il s'écrit sous la forme 1 sur 1 plus 2 à la puissance n فين كاينه هاد لا فورم كتشبه ليها كاينه هادي ديال في دونك هي هاد في هادي عندها علاقه بهاد الشيء هذا الاولى وفين كاينه هاد 2 على بويسونس 1 هما هادو صافي اذا الا كان شي اليمون ديال اش دونك هنا بحال الا حسبت في دو 2 على بويسونس 1 في دو 2 على بويسونس 1 هي 1 sur 1 plus 2 على بويسونس 1 هي اللي غتكون هنا دونك شنو غندير سوا donc soit x appartient à h alors il existe n appartient à z tel que x s'écrit sous la forme de à la puissance n. D'accord? Donc, phi de 2 à la puissance n, je vais essayer. بهذه شنو غيساوي؟ غيساوي c'est 1 sur 1 plus 2 à la puissance n avec n appartient à z. Alors شنو كنلاحظ هنايا؟ كنلاحظ بلي في de 2 à la puissance n appartient à k. De plus, phi de h c'est k صافي phi ديال h هو k صافي يعني ليماج ديال لونسومبل h ليماج ديال لونسومبل h ولا لو سو جروب h راه باينه هي ان سو جروب جو بونس دونك ليماج ديال لو سو جروب h هي k صافي اوه اش كنعرفوا حنا الا كان عندنا في ايتان نومومورفيزم دو جروب صافي ايتان نومومورفيزم الوغ في دو اش كتبقى ستابل شنو معنى ستابل يعني il conserve la structure ديال لو سو جروب صافي or puisque phi est un homomorphisme de H muni de la loi de la multiplication vers I muni de la loi étoile احنا عاد دابا مونطريناها اي دو بلوس هادي شنو كنا مونطرينا هادي بحال كونكلوزيون صافي كنا مونطرينا باللي اش ايطوال ها هو اش موني دو لا لوا ايطوال ايت ان سو جروب دو ار بلوس دونك اي اش muni de la loi de la multiplication est un sous-groupe ça va
est un sous-groupe de R plus étoile muni de la loi de Epsilon. Alors, phi de H muni de la loi de la multiplication est un sous-groupe de I. صافي de I حيتاش في غادا من H ل I de I من la loi étoile d'où وشنو هي في دو H في دو H هي K d'où K est un sous-groupe K muni de la loi de la multiplication est un sous-groupe donc K là est un sous-groupe ça va non, est un sous-groupe de I muni de la loi étoile صافي في دو H هنا راه étoile صافي متفقين هنا راها ايطوال في دو اش حيتاش اش هنا ليماج ديالو شنو هي لا لوا ديال ليماج دونك راه متعلقه ب اي حيتاش في غادي من ال من اش ل اي ولا لوا ديال اي هي ايطوال صافي وهنا كنكونوا سالينا ليكزيرسيس ديالنا